جو عمرے پہ جانا چاہتے ہیں شیر ختم ہونے پہ دونوں ہاتھ اٹھا کے واہ عمر کہنا واہ عمر دیکھنا اللہ کیسے لے کے جاتا ہے جدو کعبے وچ داخل سونا عمر جو ہویا بسم اللہ الرحمن الرحیم رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑدا اے اس گل تو منکر سڑدا اے اس گل تو منکر سڑدا اے باقی ایک بیٹی ہے کہ چار ارے بولو کتنی بیٹیاں نبی پاک کی میں چاروں کے نام بتاتا ہوں آپ نے چار دفعہ سبحان اللہ کہنا چاہے ایستا کہہ دینا منہ میں کہہ دینا کہنا چار دفعہ ہاں آتے نو دساواں میں آقا دی ادھیاں دا آتے نو دساواں میں آقا دی ادھیاں دا زینب زینب زہرا کلثوم سونی پاک رقیہ دا زینب زہرا کلثوم سونی پاک رقیہ دا جدو کعبے وچ داخل سونا عمر جو ہویا جو عمرے پہ جانا چاہتے ہیں شیر ختم ہونے پہ دونوں ہاتھ اٹھا کے واہ عمر کہنا واہ عمر دیکھنا اللہ کیسے لے کے جاتا ہے جدو کعبے وچ داخل سونا عمر جو ہویا او دو مکے وچ یارو سارا کفر بھی رویا آزاد کروانا ہے تو تیار ہو جو ہویا او دو مکے وچ یارو سارا کفر وی رویا جتھے حج ونج کردا اے نال رو کے دعاواں منگدا اے اے سارا فیض عمر دا اے ایسے کہو اس گل تو منکر سڑدا اے اس گل تو منکر سڑدا اے